خرچ ݙیسوں۔ ایویں نا پیار بھرا۔ کراس کریسوں تے ول مطلب اے کھٹکا جیڑھا ختم تھیسی۔ کیا آہدے پئے ہو سئیں؟ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اختر ولاگ۔ دوستو کیا حال ہے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ تے welcome to Tando لار۔ میݙے خیال دے وچ کوئی شہر ہے حیدرآباد دے قریب، تھیں کہ اساں آئے ودے سے۔ تے I love you, I miss you, میݙا سوہݨا پنجاب، میں آپ کو بہت مس کر رہا۔ علاقہ چیک کرو تساں، اتھاں کیلا، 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 سارا کیلا ہے۔ گݙی ساری ہو ڳئی کھڑی ہے۔ تے سیریس میں ٻہوں مس کریندا پیا اپݨے پنجاب کوں۔ اوئے ہائے، چوتھا پنجواں ݙینہہ میں اتھائیں وداں۔ اتھاں اکثر بندے نا، سندھی بھرا کوئی ݙیہدا پیا ہووے تاں یار تہاکوں نہیں، میں کراڑیں کوں آں جیڑھے اے ونگاں شنگاں اے تک پئی ودے ہوندن تے او۔ تے ویسے سندھی بھرا یار ٻہوں اچھن، ٻہوں اچھے، حد توں زیادہ خدمت کرݨ والے بھرا ہن یار، سیریس۔ اے کوئی آیا وی مطلب کوئی تعریف کر نہ کر، ٻہوں اچھا بندہ۔ تے چوتھا پنجواں ݙیہاڑا اساں سندھیاں نال ودوں تے خود او اتھاں دا کیلے چھوٹے چھوٹے ہن، گݙی دے نال کیلے وݙے وݙے ہن۔ اتھاں گݙی مطلب او لنگر سݙیندن، کیا سݙیندن۔ تے میں اپݨا علی پور، ضلع مظفر گڑھ کو اتنا مس کر رہا ہوں نا، کیا بتاؤں آپ کو۔ ویسے اے وی شہر اچھا ہے، لیکن او ساݙا شہر ہے، ہائے ہائے ہائے، ملتان، ضلع مظفر گڑھ۔ کیا بتاؤں میں آپ کو دوستو۔ ہائے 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 ہائے۔ کیلے پکے کھڑے ہوئے ہن، چلو چھکیجے تاں ہا۔ اتھاں دا کیلا پکا کوئی نظر دا، میرے خیال اچ بس او دوائی شوائی لڳسی تے ولا۔ اے پاݨی خود گندا ویندا پئے وے۔ میں ولا تہاکوں ݙکھینداں کیلا شیلا، ہاں۔ تے ہاں، اڄ سدھا ہݨ ݙیکھاں اے جیڑھا چکر پھردا پئے، سدھا پنجاب، لاہور۔ دوستو، میں کلہا آیا وداں یار، میکوں تاں ݙر لڳا ودے، میݙا استاد بھڄ ڳئے، استاد میݙا دور تھی ڳئے، او ݙینہہ گاݙی توں ڳیا ودے۔ مظہر وو چیک کر وے، مظہر آ وے، ویڈیو میں ݙیہدا پیا ہوسیں، ݙیکھ تاں سہی مجاہد بھرا۔ اے اتھاں تاں ݙر لڳدے یار، بالکل ہی میں پتہ چلدے کوئی۔ میں پچھے تے ول ونڄاں، ٹھیک ہے دوستو، پچھے تے ول ونڄاں، ٹھیک ہے، او نہ ہووے تیں کوئی گدڑ مدڑ یا کوئی ٻی بلا نے۔ یار گدڑ دا کجھ نہیں آہدا، او تاں ساݙے کوں ݙر تے بھڄ ویسی۔ شکر ہے گاݙی فل تھی ڳئی ہے تے ہݨ نکلدے پئے سے اپݨا پنجاب دو۔ اے میکوں ویڈیو نہیں بݨاوݨ ݙتا کیونکہ او آہدن جو جیڑھے وپاری ہوندن نا، او مال دی ویڈیو نہ بݨاون، جو ساݙے مال دی ویڈیو نہ بݨاؤ کیونکہ کوئی مسئلے مسائل ہوندن۔ ول میں ویڈیو کائنی بݨائی۔ او تہاکوں منگر ننگر پتہ نہیں کیا لنگر، انہیں کوں او تہاکوں نہیں میں ݙکھا سڳیا۔ تے دوستو، انشاءاللہ ہݨ فائنلی نکلسوں اپݨے پنجاب دو، لیکن کوئی پتہ نہیں پہنچدے کݙاں سے۔ انہاں سکھر تک 7-8 گھنٹے لڳسن، ول اڳوں تے سکھر تک 7-8 گھنٹے نا، 10-11 گھنٹے ݙسݨا پیا۔ تے اتھاں ہے وے باغ، باغ سارا۔ کیلے نا باغ ہے۔ کپڑا کدھر رکھیا وے؟ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ سب باہر رکھی ہے۔ صحیح ہے۔ ماشاءاللہ، فائنلی گݙی ساݙی فل تھی ڳئی ہے۔ ترپال شرپال وی لڳ چکے۔ تے سندھی بھیݨ کوں کریندے پئے تے bye bye, bye bye, see you. ڄلو سئیں گودا۔ چلو سئیں سلام مارو، بسم اللہ پڑھو۔ پنجاب ڄلدے پیوں؟ نہ یار، پنجاب، پنجاب، پنجاب۔ اے دوست بݨے، ٻہوں اچھا دوست ہے، سندھی بھرا ہے۔ اتھوں دا کیا نام ہے تہاݙا؟ زین۔ زین۔ کیا ماحول ہے یار دوستو، وی آئی پی ٹھنڈا ٹھنڈا ماحول تھی ڳیا ہݨ، اے ݙیہدے پیو سو۔ اچے اچے آئے ودوں۔ فائنلی دوستو، اساں پہنچوں گمبٹ شہر ہے، اتھاں کر سکھر دے قریب ہے میرے خیال دے وچ۔ خاص میکوں پتہ کائنی، میں پہلی واری آیا وداں۔ تے جئیں بھرا روٹی کھاوݨی ہووے، روٹی کھا سڳدے، ست بسم اللہ، نہ تاں میں تاں تہاکوں پتہ ہے کھوساں۔ تے استاد میرا وی نال ہے ماشاءاللہ۔ تے استاد تھی ڳیا، اپݨا کزن تھی ڳیا۔ بقایا راݨی ساݙی او کھڑی ہے۔ بس روٹی کھا کے نوں سئیں ولا تہاݙے نال ہے۔ دوستو، اساں ایں ٹائم آ ڳئے تھے گھوٹکی کنے، کراچی چوں واپس آندے پئے تے ٹائم ݙیہدے پیو سو 11 وڄ تے 22 منٹ تھیندے پئن۔ تے تہاکوں فورٹ وی ݙکھیندے سے، نال نال ٻیاں گݙیاں وی بھڄدیاں پئن۔ اے تہاکوں نظر تاں آ ڳیا ہوسی گھوٹکی۔ اے اوہا جگہ ہے وے جیڑھی اڄ کل سݨدے کھڑے وے، مطلب ڈرائیوریں کوں چا ویندن تے نال جیڑھا بندہ ہووے، جیویں میں ٻیٹھاں، استاد تاں ہݨ بیاس گݙی چلائی پئے۔ جیڑھی افواہ ہئی اڄ کل، جیڑھے مطلب چا گھندن تے ولا پیسہ منگدے ہن، پتہ نہیں کتنی کتنی لکھ۔ او جیڑھا خود ڈرائیور ہووے، او کتھوں ݙیوے اتنا لکھ؟ ٹائم we اول ہے، ٹائم تاں تہاکوں ݙکھایم، 11:30 تھیندے پئن میرے خیال اچ۔ تے اساں اپݨا ایہو کیتا پئے تے مطلب دل ٻدھی تے ویندوں، اللہ خیر کرے ٻیا۔ انشاءاللہ ویڈیو اپلوڈ تھیسی، خود ݙیکھسو تساں۔ بچ ڳیو تے تاں اپلوڈ کر چھڑیسوں۔ ایویں نا پیار میرا۔ نہ تاں ولا ویڈیو ختم تھئی۔ تے اوویں ماشاءاللہ روڈ چلدی پئی ہے، روڈ زور دی چلدی پئی اڄ۔ تے رینجر والے کوں سلام ہے ساݙا، فوج کوں سلام ہے، مطلب پولیس کوں وی نال سلام ہے، کیونکہ او چپے چپے تے کھڑن، ایں ٹائم اساں ݙیہدے ویندے تے۔ ول سلام تھی ڳیا تھا۔ باقی دوستو ملدے پیوں انشاءاللہ پنجاب دے وچ۔ دوستو فائنلی اساں پہنچے سے ریسٹ ایریا اچ۔ تے اتھاں کر اساں آکھیا تھوڑا بہت سکون کر گھنوں، کیونکہ گݙی کوں وی سکون کروا گھنوں۔ گݙی کوں فل چھکیا ہے تے حالی تک ایویں آکھ اساں اتھاں ہی ودے سے۔ صادق آباد کراس کریسوں تے will time تھیندا پئے 12۔ صادق آباد کراس کریسوں تے ول اس مطلب اے کھٹکا ہے جیڑھا ختم تھیسی۔ کیا آہدے پئے سئیں؟ تے اتھاں کوئی چاہ شاہ بوتل شوتل پینوں۔ ول کیا آکھے سی؟ چاہ آکھو، او چاہ پیسی، ہک چاہ ہوندا ہے، آکھو میں ہک چاہ بوتل شوتل پی گھنساں۔ ٻیا ٹھیک ہے ویسے، طبیعتاں ٹھیک ہن؟ کتھوں آئے ودے وے؟ کتھوں؟ مظفر گڑھ۔ واہ واہ، ہکے ضلع دے سے ولا۔ اساں تو ضلع او ہکو ہے، اساں شہر سلطان۔ سلطان وی اتھے ہی ہے، شہر سلطان۔ خوش آمدید صوبہ پنجاب۔ اوئے ہوئے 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 ہوئے۔ شکر ہے اللہ پاک دا، لکھ لکھ احسان ہے۔ گݙیاں پچھوں ایویں ڳنڈھیاں وڄن، رینجر والے کوں سلام ہے، سارے دوستیں کوں جیڑھے پچھوں آندے پئن، مطلب جیڑھے ایندو ݙیکھݨ موٹر وے تے۔ جتی لا مطلب پنجاب نہیں آیا، میں تہاکوں ایہو ݙکھائے می بورڈ۔ پچھوں گݙیاں ایویں، میں ٻاہر نکل تے نہیں ݙکھا سڳدا، ایویں ہک نال گݙی، ہک نال ݙوجھی ایویں مطلب رلیاں ہوئیاں۔ تے اپݨا ماشاءاللہ انٹر تھی چکے تے پنجاب دے اندر۔ استاد جی، جی۔ انٹر تھی چکوں؟ ہاں۔ ہݨ کوئی ݙر کائنی، ختم۔ ہݨ اوکے، اوکے۔ ہݨ انشاءاللہ اے ولاگ کل اوسے وے، تساں ضرور ݙیکھسو۔ تے بقایا رہ ڳئے کوئی، ہوں ویلے 11:30 تھیندے پئے ہن، ہݨ تھیندے پئے وے 1:15 تھیندا پئے وے۔ تے حالی وی کوئی پئے میرے خیال اچ 200 کلومیٹر پئے، تے جلال پور تک۔ انشاءاللہ ول کٹھے سے۔ تے ویڈیو دا اینڈ سویرے کریساں ولا، ہݨ ٹائم کائنی۔ دوستو، فائنلی اساں پنجاب اچ انٹر تھی آئے سے۔ تے او جیڑھا ݙر بھورا ختم تھی ڳئے، لیکن ہݨ پولیس والے چالان کٹی پئے، بتیاں ݙیہدے پیو سو۔ ٹریفک پولیس تھوں جیڑھی مطلب جیڑھی ایندو تے ہوندی۔ اے پچھوں آئے کھڑن، اساں اتھاں رکے کھڑوں۔ ٹائم 2 تھیوݨ والا۔